السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام رات لڳي پئي آهي اونداهه لڳي پئي آهي گذرڻو پئي پو جهڙو جرح مان هر وقت رات ڪاري لڳي پئي آهي لهندي آنڌ مانڌ لوڪن کي ڪڏهن سڪون ملندو اهو ڪڏهن ٿيندو لهندا آزار رات ساري لڳي پئي آهي ڪڏهن رات به لڙندي مڙندي لهندي لڙندي اونداهه به ٿيندي بهار دلين ۾ اڃا رات ڪافي لڳي پئي آهي. اونداهيون ڪڏهن سهايون صبح به ڪڏهن ٿيندو ٿيندا سهنج سولايون اڃا سحر لڳي پئي آهي. اميدن آسن ۾ گذرن پيون راتيون ڏينهن به ڪڏهن ٿيندو آنڌ مانڌ لڳي پئي آهي، پريهه ڦٽي لڳي پئي آهي. صبح ٿيڻ تي آهي، روشني ٿيندي، انشاء الله سوجهرو ٿيندو. ٻڌائي پئي رات واٽون 25، ٿيندو مٺو نروار، اها بات لڳي پئي آهي. هجر جي رات آهي، فرقت آهي، دل جوئي وارو ڪونهي. اڻڄاتل خوف آهي، ڊپ ڊڄ آهي، اميد آسرا ڏيڻ وارو ڪونهي. اڪيلائيء ۾ راتيون گذرن پيون، پور پون ٿا، پاٽا پون ٿا، ڪڙڪا، ان دڙڪا گهڻا سجهن ٿا، ٿيو حال هيڻا، سور ٻيڻا پون ٿا، سلڻ وارو ڪونهي. دارون درد جو ٿئي، چڪي چور پون، ڳڙيو ڳوڙها پون، نه ٿا جهل ڏين، اهڙا حال سنڌ ۾، ڪيئن ڪنڌ ۾ ڀر جهلائيء وارو ڪونهي. آهيان اهڙو ڪو نڊورو يا سڊورو، سڊورو، آهيان اهڙو نڊورو يا سڊورو، ڪنهن کي ڪيم چوان، دل ۾ پيو وٽان اهڙو حال اوريو، نه ٿو سگهان پروڙيو مٺو ٻڌري ٻڌڻ وارو ڪونهي. ننڍن سان ننڍو، ننڍن سان ننڍو، وڏن سان وڏو، ٻارن سان ٻار، اهي ڪهڙا انسان جو کڻن نه ڪنهن جو بار. پنهنجيء مان پنهنجي ڪن ڪنهن تي ڪونه ڀاڙين، سڀني سان پيار محبت پنهنجيء ۾ پيا پارين، ٿورا ڪن ٿورا کڻن ٿورن ڪرڻ وارن جا يار، ننڍن سان ننڍو وڏن سان وڏو ٻارن سان ٻار، اهي ڪهڙا انسان جو کڻن نه ڪنهن جو بار. پيو پون انهن مان گهڻا. ٿيو انهن مان گهڻا پون بسم الله الرحمٰن الرحيم سان برڪت گهڻي، برڪتون گهڻو ٿئي پيار محبت گهڻي، حال احوال اورين الفت گهڻي اهڙا اٿن پرڪار، ننڍن سان ننڍو وڏن سان وڏو ٻارن سان ٻار اهي ڪهڙا انسان جو کڻن نه ڪنهن جو بار. حبيب ڀلا نصيب ڀلا ويتر ٿيو پون محبت سان طبيب ڀلا. مليو سر ته پوي سٺي، ٿين ٿيون سرهايون سڀڪار. ننڍن سان ننڍو، وڏن سان وڏو، ٻارن سان ٻار. اهي ڪهڙا انسان جو کڻن نه ڪنهن بار. وريو هڪ ٻين سان گڏ، خوش خوشحال گهڻو. مٺو محبت ۾ آهي ميٺ گهڻو. سمجهه ۾ سمجهي، ڏيٺ ويٺ گهڻو سمجهدار. ننڍن سان ننڍو، وڏن سان وڏو، ٻارن سان ٻار. اهي ڪهڙا انسان جو کڻن نه ڪنهن جو بار. قبول آهي، قبول آهي، قبول آهي. تو ڪيا وعدا، ڳالهه ئي ٻه ٻول آهي. تون ڄاڻين ٿو ته ضرور نڀائيندين، تون لائين ٿو ته ضرور نڀائيندين، پنهنجن اهڙن وعدن جو چيو ٻول آهي. قبول آهي، قبول آهي، قبول آهي، تو ڪيا وعدا، ڳالهه ئي ٻه ٻول آهي. اسين پنهنجي وعدي تي مطمئن، جو ٿيو عالم آشڪار وچول آهي. قبول آهي، قبول آهي، قبول آهي، تو ڪيا وعدا، ڳالهه ئي ٻه ٻول آهي. تون رهجئي پڪو پختو واعدن تي، ڏس متان ڦري وڃي ٿئين ٺٺول آهي. قبول آهي، قبول آهي، قبول آهي، تو ڪيا واعدا ڳالهي ٻه ٻول آهي. آهي ئي تقريبن سڀ ڪجهه اعتماد تي، متان پيدا ٿين وسوسا وچول آهي، وڇول آهي. قبول آهي، قبول آهي، قبول آهي، تو ڪيا وعدا ڳالهي ٻه ٻول آهي. آهي ناتو ويساهه جو ئي ته گهڻو ڀلو، اهو مليو مٺوء کي تحفو انمول آهي، قبول آهي، قبول آهي، قبول آهي، تو ڪيا وعدا ڳالهي ٻه ٻول آهي. ٽوهه کان به ڪڙو ڪوڙو ڪردار ماڻهو او، جنهن ڪيو بيجا ان کان بيزار ماڻهو او. اگهه وٺي چاٽي، شيء ڏي ڪسي، تور ۾ هڻي گهوٻي، جو ڳالهه ته ڪري ايمانداريء جي پيو ڪري بي ايماني ماڻهو او. ٽوهه کان به ڪڙو ڪوڙو ڪردار ماڻهو او، جنهن ڪيو بيجا ان کان بيزار ماڻهو او. نباتات جمادات حيوانات کئي کپي ڪونه، ڳولي لڀي ڪونه ڪو. شيون وٺجن مهنگيون کپائجن سستيون، جو به ٻين جي مجبوريء مان فائدو حاصل ڪري ماڻهو اهو. ٽوهه کان به ڪڙو ڪوڙو ڪردار ماڻهو او، جنهن ڪيو بيجا ان کان بيزار ماڻهو او. هاٺيء جا ڏند ڏيکارڻ جا هڪڙا کائڻ جا ٻيا، مٺڙيون مٺڙيون ڳالهيون ٻڌائي، جو به شيء ڏيکاري هڪڙي دوکي سان ڏي ٻي، ماڻهو اهيو. ٽوهه کان به ڪوڙو ٽوهه کان به ڪڙو ڪوڙو ڪردار ماڻهو او، جنهن ڪيو بيجا ان کان بيزار ماڻهو او. مٺو زور جي ميڊي لڳندي ڪانه ڪا، اثر ٿيندو ماضي حال مستقبل تي، جو به پٺ مٺ جي زور تي ڳالهيون مڃرائي ماڻهو او. ٽوهه کان به ڪڙو ڪوڙو ڪردار ماڻهو او، جنهن ڪيو بيجا ان کان بيزار ماڻهو او. آئون ڇا ڪريان مون کي اهڙو ملي ويو، کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاٽ مون کي اهڙو ملي ويو، منهنجي شاپنگ ڪرڻ تي ڪري ٿو کيٽو، منهنجي ميڪ اپ ڪرڻ تي به ڪري ڇڏي ڪو نه ٿو گهٽي ڪو منهنجي شاپنگ ڪرڻ تي ڪري ٿو کيٽو منهنجي ميڪ اپ ڪرڻ تي به ڪونه ڇڏي ٿو گهٽي ڪو آئون ڇا ڪريان مون کي اهڙو ملي ويو کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاٽ مون کي اهڙو ملي ويو منهنجي ڳالهه ڪرڻ چوڻ تي غصو تيز ڪري ٿو مٺن مٺن لفظن سٺن سهڻي انداز ۾ طنز ڪري ٿو آئون ڇا ڪريان مون کي اهڙو ملي ويو. کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاهٽ مون کي اهڙو ملي ويو. منهنجي مٽن مائٽن جي اچڻ تي گهڻو ڪري ٿو. منهنجي مٽن مائٽن جي اچڻ تي گهڻو ڪري ٿو. سندن مٽن مائٽن جي اچڻ تي گهڻو مرڪي ٿو. منهنجي مٽن مائٽن اچڻ تي گهڻو ڪرڪي ٿو، سندس مٽن مائٽن ڏي اچڻ تي گهڻو مرڪي ٿو. آئون ڇا ڪريان، مون کي اهڙو ملي ويو. کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاهٽ مون کي اهڙو ملي ويو. منهنجي سهيلين جيڏين جي پارٽي ڪرڻ تي موڊ بنائي ٿو. ڀانئين ته اهڙي ڳالهه ملي وڃي انهيء ڪري ڪنائي ٿو. آئون ڇا ڪريان، مون کي اهڙو ملي ويو. کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاهٽ مون کي اهڙو ملي ويو. آئون جيڪي ڪرڻ چاهيان ٿي اهو ڪري ڪونه ٿو. مٺو منهنجي مرضيء تي ڪڏهن ته هلي پر ائين ڪري ڪونه ٿو. آئون ڇا ڪريان، مون کي اهڙو ملي ويو. کٽ پٽ ٿوري گهڻي ڳالهه تي چڙچڙاهٽ مون کي اهڙو ملي ويو. آئون ڇا ڪريان، مون کي اهڙو ملي ويو. او بابلو، او بابلو، او بابلو، جيڪو بابلو ارباب جو، او بابلو، او اسان جو معاملو ڪريو سولو، او بابلو، او جيڪو مجهل آهي گهڻو اولو، او بابلو، او بابلو، او بابلو، او بابلو، جيڪو بابلو ارباب جو، او بابلو، او چئون سڀ اسين اوهان کي ٿا، او بابلو، او ڪريو سڀني جا ٿا، اولا ڪم سولا ٿا، او بابلو، او جن جي پهچ ڪارونجهر کان ڪينجهر تائين، او بابلو، او جن جي پهچ. ڪراچي کان ڪشمور تائين، او بابلو! او توهان تي الله جي رحمت وسي نعمت سدائين، او بابلو! او سدا خوش رهو رهندي دنيا تائين، او بابلو! او بابلو او بابلو جيڪو بابلو ارباب جو بابلو او بابلو او اسان جون اڻيون پوڻيون ڪريو سوليون او بابلو او ڪريو ڪم هتي انهن سان گڏ سڀني لا گڏ جو ٺين سا ڀريو جهوليون او بابلو او ڪريو منهنجا به ڪم سڀ سولا او بابلو او ڏک درد سڀ دور ڪريو منهنجا اولا او بابلو او بابلو او مٺوء جو او مٺو او منهنجو مٺو من مهڻو الا او بابلو او منهنجو مٺو من مهڻو الا او بابلو او پڄن آسون ميدون دل من گهريون ان جون الا او بابلو اي جن جي پهچ ڪراچي آ ڪشمور تائين او بابلو اي جن جي پهچ ڪارونجهر کان ڪينجهر تائين او بابلو او بابلو او بابلو جيڪو بابلو ارباب جو او بابلو او بابلو.